إن الحمد لله نحمده ونستعينه ونستهديه ونستنصره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن نبينا محمدا صلى الله عليه وسلم أدى الأمانة وبلغ الرسالة ونصح الأمة وجاهد في الله حق جهاده حتى أتاه اليقين. اللهم صلي وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون. يا أيها الناس اتقوا ربكم إن زلزلة الساعة شيء عظيم، يوم ترونها تذهل كل مرضعة عما أرضعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد. O servants of Allah, the religion of Islam is a religion of ihsan in everything. Allah says in the Quran, وَأَحْسِنُوا إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُحْسِنِينَ, and do ihsan, indeed Allah loves those who practice ihsan. Also Allah says, وَإِنَّ اللَّهَ لَمَعَ الْمُحْسِنِينَ, indeed Allah is with those who practice ihsan. Allah also says, إِنَّ رَحْمَةَ اللَّهِ قَرِيبٌ مِنَ الْمُحْسِنِينَ, indeed the mercy of Allah is near to those who practice ihsan. And Allah says in the Quran, هَلْ جَزَاءُ الْإِحْسَانِ إِلَّا الْإِحْسَانِ, is the reward of ihsan anything but ihsan? There are many verses with this meaning. The whole religion, service of Allah, is based on ihsan. Ihsan is worshipping, ihsan in worshipping Allah subhanahu wa ta'ala, and ihsan in dealing with people. As for ihsan with Allah subhanahu wa ta'ala, in the worship of Allah, it means performing acts of worship in the best and most complete manner. As the Prophet sallallahu alayhi wasallam explained the meaning and reality of ihsan, in the hadith he said, الإحسان أن تعبد الله كأنك تراه فإن لم تكن تراه فإنه يراك, that you worship Allah as if you see Him, for even if you don't see Him, He surely sees you. That's the definition of ihsan, and this is how the Prophet sallallahu alaihi wasallam explained ihsan to us. And reaching this high rank and noble status requires a complete struggle against our nafs, against ourselves, and require patience in obedience to Allah subhanahu wa ta'ala. As Allah subhanahu wa ta'ala says, وَالَّذِينَ جَاهَدُوا فِينَا لَنَهْدِيَنَّهُمْ سُبُلَنَا وَإِنَّ اللَّهَ لَمَعَ الْمُحْسِنِينَ, and those who strive for us, we will surely guide them to our ways, and indeed Allah is with those who practice ihsan. Brothers and sisters, those who engage in forbidden acts, commit sin, and get involved in unlawful acts, they are harming themselves, and they are doing the opposite of ihsan. And Allah subhanahu wa ta'ala says, وَلَا تُلْقُوا بِأَيْدِيكُمْ إِلَى التَّهْلُكَةِ وَأَحْسِنُوا, and do not throw yourself into destruction, and do and engage in ihsan. Among ihsan is required ihsan in hardships and calamities that happens to a person in this life, whether through loss of somebody, the experience of pain and disaster, anything similar. In these situations, ihsan means that the servant faces the calamity with patience. That was ihsan means during these situations, knowing that Allah
knowing that this calamity is from Allah subhanahu wa ta'ala. Allah says in the Quran, ما أصاب من مصيبة إلا بإذن الله ومن يؤمن بالله يهدي قلبه. No disaster strikes except by permission of Allah. And whoever believes in Allah, He will guide his heart. Also, some righteous scholars said, it is the calamity that happens to a servant and he knows it's from Allah subhanahu wa ta'ala. So he accepts it and submits to it. That's another level of ihsan. Also, ihsan to the people around us, especially the parents and to those closest in relations. Allah says in the Quran, وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَالْجَارِ ذِي الْقُرْبَى وَالْجَارِ الْجُنُبِ وَالصَّاحِبِ بِالْجَنْبِ وَبِنِ السَّبِيلِ وَمَا مَلَكَتْ إِيمَانُكُمْ. And be good to parents, relatives, orphans, the needy, the near neighbor, the distant neighbor, the companion at your side, the traveler, and those whom your right hands possess. قولوا قولي هذا واستغفر الله لي ولكم فاستغفروه إنه هو الغفور الرحيم. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. اللهم صل وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. Servants of Allah, fear Allah and be mindful of Him as one who knows that his Lord hears and sees him. Let us also understand that in this life we are in place of action and we will meet Allah subhanahu wa ta'ala on the Day of Judgment in a place that will be judged and we will get the rewards. Whoever practices ihsan in this worldly life will see the fruits of his ihsan in the Day of Judgment, as Allah subhanahu wa ta'ala says, هَلْ جَزَاءُ الْإِحْسَانِ إِلَّا الْإِحْسَانِ. Is the reward of ihsan anything but ihsan? And whoever does wrong will face the consequences of his wrongdoing on the Day of Judgment. Allah says in the Quran, ثُمَّ كَانَ عَاقِبَةَ الَّذِينَ أَسَاءُ السُّوءَ. And the outcome of those for those who did wrong was the worst. Allah says also in the Quran, فَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ. So whoever does an atom's weight of good will see it, and whoever does an atom's weight of evil will see it. It's the duty of the wise person to strive to achieve his ihsan in the worship of Allah subhanahu wa ta'ala. The clever person is the one who judges himself and acts for the life of the hereafter. While the foolish one follows his desires and makes wishes upon Allah subhanahu wa ta'ala. No, may Allah protect us. That faith is not about just outward appearances or wishful thinking, but faith is what settles in the heart and is confirmed by actions. اللهم صل وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما وعملا وفقا في الدين برحمتك يا أرحم الراحمين. اللهم اهدنا فيمن هديت وعافنا فيمن عافيت وتولنا فيمن توليت وبارك اللهم لنا فيما أعطيت وقنا واصرف عنا برحمتك شر ما قضيت إنك تقضي بالحق ولا يقضى عليك إنه لا يذل من واليت ولا يعز من عاديت. تباركت ربنا وتعالي. اللهم اقسم لنا من خشيتك ما تحول به بيننا وبين معصيتك، ومن طاعتك ما تبلغنا به جنتك، ومن اليقين ما تهون به علينا مصائب الدنيا. ومتعنا اللهم بأسماعنا وبصارنا وقواتنا أبدا ما أحييتنا، واجعله الوارث منا، واجعل ثأرنا على من ظلمنا، وانصرنا على من عادانا، ولا تجعل مصيبتنا في ديننا، ولا تجعل الدنيا أكبر همنا ولا مبلغ علمنا ولا إلى النار مصيرنا. اللهم انصر إخواننا المستضعفين في فلسطين، اللهم كن لهم عونا ومعينا، اللهم ارحم ضعفهم
واشف مريضهم وتقبل شهداءهم برحمتك يا أرحم الراحمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. عباد الله، إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. أقم الصلاة. الله أكبر. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. من ذا الذي يقرض الله قرضا حسنا فيضاعفه له وله أجر كريم. يوم ترى المؤمنين والمؤمنات يسعى نورهم بين أيديهم وبين أيمانهم بشراكم اليوم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها، ذلك الفوز العظيم. يوم يقول المنافقون والمنافقات للذين آمنوا انظرونا نقتبس من نوركم قيل ارجعوا وراءكم فالتمسوا نورا فضرب بينهم بسور له باب باطنه فيه الرحمة وظاهره من قبله العذاب. ينادونهم ألم نكن معكم قالوا بلى ولكنكم فتنتم أنفسكم وتربصتم وارتبتم وغرتكم الأماني حتى جاء أمر الله وغركم بالله الغرور. فاليوم لا تؤخذ منكم فدية ولا من الذين كفروا، مأواكم النار هي مولاكم وبئس المصير. الله أكبر. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى. سنقرئك فلا تنسى
إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. الله أكبر. سمع الله لمن حمده.